The blind stares of a million pairs of eyes, looking hard but won't realize that they will never see the P. free-rap.com رياض school. معروف من اسمي اسبب الخصم صدمة، اقربه منه خله اشيله من محله، اصل واجل واقول بكلمه كلمة العقول قرب بسيط ما راح يطول. اقطع كل الامامي واخلي مثلي فاني، بلسانه يحترف هو المجرم ولا الجاني، غضب سطر شحطه سبب الم اسلوبه فلوي، old school على قروبك ترى يحرق ناوي. يا عمي خل من البطولة وركز انتوا معايا، يبون الجولة الاولى بقولكم ما في هدايا، اروي رواية واختمها مين وفينا البطل، ابدي بمقتل سايكو واسبب بدروبه عطل. انا ماني مثلك يا المتخلف اشتم على الفاضي، اطلع من البطولة احكم في انا حكم القاضي، هذه رسالة حق هذا الجروب بالاخص، اختم على راسه جولة واعتبره من عندي درس، من عندي درس. تتحدوا وانتوا عارفين الغضب لو عليكم انكتب، we gotta listen motherfucker everybody yo nigga. تتحدوا وانتوا عارفين الغضب لو عليكم انكتب، we gotta listen motherfucker everybody yo nigga. احسب فنك على وقت واعطيني هالمعادلة، صعب يوصل نتيجة من الممكن تأهله، يعني ما في مجال او حتى ادنى احتمال لكي نرضى عن القيران او نتبلع الزمان. يا حضرة هالسنيور اعطيني المضمون، تيجوا تسبوا فينا قل لي وش تبون. اسد عراقي داش بينا صعب توقفه، ابحث عن الفريسة ورائسها بيدي اقطفه، لا تدخل غابة وتسب الاسد يا جرد، ساحة هالراب غابة وانا اللي باقي فيها استند. نعيد نقول كل الكلام اللي ما سمع يفك اذانه، اعطيه درس خصوصي واخليه يلعن زمانه. كل كلمة تنكتب ما عليها اي عتب، العتب على الكتب لانه مني من صلب. تتحدوا وانتوا عارفين الغضب لو عليكم انكتب، we gotta listen motherfucker everybody yo nigga. تتحدوا وانتوا عارفين الغضب لو عليكم انكتب، we gotta listen motherfucker everybody yo nigga. free-rap.com my own Mr. Scary. Old school. نكسة صعب تمامي هذا الجروب اللي فيه، ابصم غصب على جولة جروبكم فيها مختفي، طب حدك لا تقترب وامسك حدود الادب، وكتب حين الغضب نهايتكم راح تنكتب. تبوا تعدوا هالجولة تحرير غزة اسهل لكم، الفشل ما هو عادة لانه طالع من عندكم. اعضاء جروب ضعيف لما اجتمعوا بيضعف، هذا جروب سخيف من عنده اشوفه يرجف، اخذ حقي بالقوة وما التجئ للقانون، القانون اترك لكم لانكم انتم غفلون. اساس لما يغني يبقى الاوفيت متابعه، يعطي حماس وقوة وعلى اللحن يطلعه. من اول قصة نزله واعجبكم كل يوم يزيد، بليت هالفن على فكرة لان منكم ما في جديد. اسلوب باسلوب اقوى اتحكم بيه عن بعد، دق الطبول ندم واسحب نفسك وابتعد. كل ما ادخل بطولة تتولد في داخلي طاقة، اجتاز الجولة الاولى وانهيها بكل لياقة، على هذا الرتم ماشي 4 سنوات، ضحية تلو الاخرى تمرض قبل الممات. اردأ جروب ضدي ما شايف فيهم مستوى، نبدأ العرض الاول والفضيحة على الهوى، اساس من اساسه بالاصل انا طالب راسه، ادعس الهلزون team باسلوبي اعدم احساسه، انا ماني ناوي خير افهم يا سيد مكنسة، هالجولة هي بداية والقادم ترى ما في رحمة، تبون تعدوا مني يبلكم دعم اضافي، قوة مدافع تحكم ذخيرة هالقوافي، لا تظل تهايط في الساحة وعلى مايك ما في جدوى، طلع لي كل اللي عندك واقنعني ان انت قدوة، ربكم راب ضعيف اضعف من اوراق الشجر، نهايته انه يموت يذبل اذا ما في مطر.